بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ ءِ پاکیں نام ءَ یات، امید کناں ہر جاگہ ہستے مارا چہ میار جل ءَ گندگے وش و ڈڈ و سلامت باتے، سکی و سوری مگنداتے۔ مرچی ما اتکگیں نوبندیان ءَ، لوٹاں یک گزارش جادی بگر، انچو ہم زانے کہ وضعیت جادہ باز خرابیں۔ ما لوٹاں کہ شما گوں ما ہمراہ بیتاں و مردمانی گپ و ہبراں گوش داریں۔ بلے منتواراں چہ شمارا کہ گوں ما ہور ہمراہ اتاں۔ ما مسیر چابہار بہ نوبندیان و در خدمت یک رانندے جست پرس کناں و شما ہم گندگے، ما لوٹاں کہ وضعیت جادہ ءَ مئے واسطہ بگوشی۔ سلام عرض کناں خدمت بینندگان عزیز۔ جادہ در حال حاضر ادا و شریں خط کشی انگہ شر انتی۔ پولیس راہ چہ بہ بعد خط کشی فقط وسط ہستنی و کنار خط کشی نیستنی، شپاں ما مشکل برخوریں۔ اے کامیون کہ کایاں، کامیوناں چراغ برزاں و مئے چماں شلوغیں جادے۔ ما تقاضا کنیں کہ دو باندے بی، اگہ دو باندے نہ بی و خط کشی انجام بدیاں، حداقل مئے خط کشی بگندیں، ما بزانیں شانے خاکی مریں۔ ما ہمیشہ شانے خاکی روگائیں۔ بعضی موقع شپا چراغ کہ برزاں، روبرو ماشین کہ کایاں، شانے خاکی کپیں و نزانیں بریں خاکی ہیں، بریں اسفالت ہیں، ظاہر نہیں، مشخص نہیں۔ بعد اے شمارا دگہ جستے کناں، اے بنز کہ شا سیمان لڈتا، اے کجا روگا معلوم نہ تا؟ اے چہ کارخانہ سیمان، جکیگور و لاشار مکران کائیں تو دا چہ و ادا رواں اسکلے بارگیری بن فکر کنوں رواں دگہ خارجی خام فروشی بیگیں خلاصہ۔ او سیمان کامل نہیں، انگہ خام فروشی پیسرا کنگا۔ سیمان در حالی کہ سیمان قیمت شتا برزا 70، 80 ہزار تومن کیسے سیمان، انی خام فروشی نباید بکنه، باید سیمان اڈ بکنه، سیمان بدیه مردمان دستا، ولی خام فروشی صورت گرگه۔ ہمیشان وجہ ہم جادہ سخت شلوغه۔ انی شپ روچ تقریباً چہ 500 دانہ کامیون گیشتر رو اسکلیا خام فروشی انجام بیگی۔ ما چابہار شتاں، من تصادف کتا، چار منی دستا پروشتا۔ ما شتاں یک 500 خرج وارت۔ خراب ہمیش چیز، دگہ چیزے کہ خراب ہے، دگہ نہ تون راہ برو۔ ہاں؟ ہاں۔ وشیں کہ راہ وش بی بی، دو ماشین رد بی، پچی چپ کن۔ حتماً کہ خراب ہے کہ چپ کن۔ روچے یا ماشین چپ ہیں، روچے دو ماشین چپ ہیں۔ ہر روچ مردم انچو بدبخت ہیں۔ تا وت یا رانندے وقتی تی ماشین خراب بی تو باید چے بکنے؟ چے علائم ایر بکنے کہ پشتا دگہ ماشین بہ متوجہ بی؟ من جائے کہ من دست رسی ڈوک ایر کن، سنگ ایر کن، یک چیز ایر کن، کسی بگندی متوجہ بی۔ اگر ہچ ایر مکن، یک کہ من پشت سر جن ٹکر داغون کن۔ انچو نے؟ چی راستے ماشین نانے مثلاً خراب بیگاں، جلو بندی خراب بیگاں، یہ وڑے نا۔ او ہم بین راہی تصادف باز ہیں۔ ہیچ دید نیست، از بس کہ ماش سنگین باز۔ یک محصولی باید کنترل بکنیں جادیاں، یا کہ ماشینان راہ یا جادہ دو باندے بی بی۔ و اے ہم اتفاق باز کپاں بخاطر ماشین سنگین۔ کوپری سریاں۔ پدا ہچ چیا نہ کہ ڈوک ریچاں، شیشگ مئے پروشاں، شیشہ قیمتانی 200 میلیون تومنے۔ ہچ چی اسے، ہچ چیا نہیں، چادر نہ جنا ہچ۔ نظر اے جادے، اللہ کوپری سری ما سک اذیت کتا۔ جادے خط زان نہ گیر جتگے پدا خط کشی، نہ کجا خط کشی۔ سک چی کوپری سری ہرا، کوپری سری سک بازاں۔ اے جادے بس ڈوک شن رچان بین، رچان بین جادے۔ ہچ چی نہیں وضعیت، ہچ چی نہیں بے۔ مقصد کوپری سری سک بازاں، پدا ڈوک ریچگا نہ سک۔ بلے منتواراں گوں ما ہور ہمراہ بیتگ، شما مردمانی گپ و ہبر گوش داشتہ۔ من چہ مسئول ہمے چیزا لوٹاں کہ حتماً وضعیت جادہ چابہار بہ نوبندیانا پیگیری بکنن کہ واقعاً سک وحشتناکیں و شپ کہ بیت مردم شوق شکر رانندگی کت نہ کن۔ منتواراں چہ شمارا و انشاءاللہ کہ اے موضوع ہم پیگیری بی۔ شمارا پہ اللہ سپار، ہر جاگہ ہستے اللہ گنج رحمتانی باہوٹ تاں۔